عليڪم دوستو ڪيئن آهيو اميد آهي ته ٺيڪ هوندو. امي جيڪو آ اڃا تائين رلي کي لڳي پئي آ جو آهي اهو سبيس پئي ۽ ڀاء جيڪو آ اهو يونيورسٽي کان آيو آ ۽ جيڪو اٿس پروجيڪٽ اٿس ته اهو آئون توهان کي ڏيکاريان ٿي ته اهو جيڪو پروجيڪٽ جيڪو آهي نه پاڻ جيڪو آ يونيورسٽي جو جيڪو ٺاهيو آ آئي ٽي ۾ آ جيڪو آ يونيورسٽي ۾ ته هينئر آئون توهان کي ڏيکاريان ٿي اهو جيڪو آ پروجيڪٽ ۽ ضرور ڪمينٽس ڪري ٻڌائجو ته توهان کي ڪيئن. شروع ٿين. السلام عليڪم مين ٺيڪ هون شڪريه آپ ڪيسي هي. Write in notepad for application 2 days. جي ادا توهان ٻڌايو ته هي جيڪو آهي نه پروجيڪٽ جيڪو آهي توهان هي جيڪو آهي نه ڪيئن ٺاهيو آهي ۽ هي جيڪو مطلب هي توهان ٺاهيو ڪيئن آهي ۽ ڇو ٺاهيو آهي هي توهان. هي پروجيڪٽ مون اصل ۾ ٺاهيو آ ايف I P two منهنجو فائنل ايئر جو پروجيڪٽ پيو هلي آء ٽي جو انهي حوالي سان ٺاهيو آ هي ڊيسڪ ٽاپ اسسٽنٽ آهي نووا جي نالي سان هي توهان جي سڀ ڪم ڪندو توهان جي ونڊو سيٽنگ وغيره ايڪسيٽرا سڀ جيڪو آهي هي پائٿن لينگويج ۾ مون ٺاهيو آ سڄو. هي مطلب هي ڪم ڪيئن ڪندو ڪهڙي طريقي سان جيئن توهان مطلب ڇا چوندوس هي مطلب اهڙي طريقي سان توهان هي توهان هڪ اسسٽنٽ ئي هوندو جيئن توهان جو سيري اسسٽنٽ آهي يا گوگل اسسٽنٽ آهي اهڙي طرح سان هي هڪ اسسٽنٽ هوندو اي آئي اسسٽنٽ هي توهان جا سڀ ورڪ ڪندو توهان هن کان ڪجهه سوال وغيره ڪيوري وغيره سڀ پڇي سگهو ٿا هن ۾ ويزن ماڊل آهي توهان هن جي اڳيان ڪجهه شيء رکندو توهان کي ٻڌائيندو ۽ هن سان گڏ توهان جي ونڊو سيٽنگ وغيره سڀ ڪري ڏيندو، توهان کي ريمائنڊ ڪرائيندو، توهان کي اسائنمينٽ ٺاهي ڏيندو، سڀ ڪم توهان کي ڪري ڏيندو. هي ته تمام بهترين ڪم آهي. طور جي آئون توهان کي ڏيکاريان ته هتي جيڪو آ بارش جو جيڪو آ موسم لڳو آ ڪٿي جيڪا آهي ٿوري ٿوري ڌوپ ٿي نڪري يعني اس ٿي نڪري وري جيڪو آ وري ڇانو وري وڃي ڇو ته مينهن جو آهي ته صحيح پر الائي وسندو الائي نه آئون توهان کي ڏيکاريان ته هي بادل ڏسو هي جيڪي آهن بادل جيڪي آهن اهي آسمان ۾ پورا لڳا پيا آهن. باقي بارش جي خبر نه آهي. چون ٿا امڪان ته آهي پو ڏسون ڇا اڌ آهي جيڪو هينئر هاڻ وڃي پيو شاپ تي. بارش جو آ اها اچي وئي آ ۽ آئون توهان کي ڏيکاريان ته بارش جيڪو آ اها تيز جيڪو آهي وسي پئي. بارش جيڪا مينهن جيڪو اهو ته پوي پيو ڏسي سگهو ٿا توهان. ۽ تيز هوا سان جيڪو آهي اهو مينهن. ڏسو اسان جي ڪوچڙي به ويٺي آهي ٿي. سي لڳو آهي هن کي. طبيعت اڳي صحيح نه هيس مينهن پيو وسي تنهن ڪري هن کي سي لڳو آهي ۽ بک به جيڪا آهي اها به لڳي هوندس.